اسلامي ٽي وي چينل تمام بهترين چينل آهي جيڪا پوري دنيا ۾ پنهنجا پروگرام ڏيکاريندا. انشاء الله تعالي اهي ان کي لائيڪ ۽ سبسڪرائب ضرور ئي ڪندا. صحت ۾ زور آ، قد آ ۽ وڏو زور آ شاهه ۾. ۽ ٻي ڳالهه توهان کي ٻڌايان ٿو، بلوچ بلوچستان جو آ، حب چوڪي جو آ، هڪڙي مهل ڪيو آ ان کي ڌڪ لڳو آ. يار توهان جي ڀائرن جهڙو آ، توهان جي ٻچن جهڙو آ، لکيل پڙهيل اسٽوڊنٽ پهلوان آ ۽ صابري پهلوان آ. سڀ دوستن کي گذارش آ سڏ ڪري بلوچ کي 10 10 20 20 سڀ سڏي ڏيوس. بلوچ جو سڀئي قدر ڪيو. رزاق بلوچ کي وٺي آ، هن کي ڌڪ لڳو آ، پوء ئي مان نٿو ڪري ته تنهنجا پئسا آهن ڇا؟ ماڻهو سڏي ڏيندو ٽينس. هيڏو ڀائو 100 روپيه جي بلوچ لاء ۽ دوستن کي گذارش آ بلوچ جو قدر ڪيو ۽ ٿورو منهنجو به خيال ڪيو. مان به اڄ تباهه ٿي ويو آهيان، ٻئي ملون مان تباهه ٿي ويس ۽ منهنجو به قدر ڪجو. بلوچ جو انعام حق آ، هن کي ڌڪ لڳي ويو آ، ڀلو شينهن پهلوان، الله هن کي حياتي ڏي، اهڙي ڪا به ڳالهه ڪونهي، هنن کي اوهين انعام ڏيندا اها پاڻ سڀني جي عزت آ، باقي دعا ڪر سائين بادشاهه کي هاڻي خبر پوندي ته شيدي ڇا آهي. بلوچ وارو ڪم ڪندوسينس. باقي بلوچ کي سڀ انعام ڏيو. بلوچ پنهنجو مهمان آ، هي پنهنجو انعام ڏيندا انشاء الله تعالي اوهان کي ٻيڻ ٽيڻ پڙ سوڻ ملندي. هي هوتن شاهه جو ميلو آ. ۽ باقي هن کي به ڏيو، هي به پريشان آ. چندا جوڳو ڏي ٿڪ پٽ سڀاڻي پر ڏيوس ڏيو ويچاري کي هليو وڃ. ۽ بلوچ جو قدر ڪريو، بلوچ پنهنجو مهمان پهلوان، مل پنهنجي جاء تي آ، ڌڪ پنهنجي جاء تي آهن، قدر انعام پنهنجي جاء تي، بلوچ مهمان آ، انعام ڏيو بلوچ کي. باقي هاڻي سائين جو منهنجو مقابلو ٿيندو خبر پوندي پوء. وڏا هوشيار ٿي ننڍڙا جوکيا هوشيار هوشيار جوکيا هوشيار شيدي شيدي به شيدي آ جوکيو به جوکيو آ. ڏسجي ته مقابلو سخت آ، ڇا ٿو ٿئي. انعام ڏيو سيد کي، علي جي اولاد کي، جيڪو ڀائي گهٽ، پاڙون تي پليت جون، تون پروردگار پٽ، کٿو ئي کپت لهندوس ڪون. لطيف چئي. علي علي ڪير منهنجي هن مهر، ڇو ڇڏيو اٿئي حيدري قرار جو دير. نعري حيدري. ميلو مچي ويو، رنگ رچي ويو. اڃا سائين پنيل ديسا ٺيڪيدار مٺائي ڀليارو، جمعي پليجو، سائين انور شاهه مارڙي جو چيئرمن، جيڪي نالا ميلا پيا ڪرين، انشاء الله تعالي الله پاڪ سڀني کي روزي ڏياريندو. جي اوتن شاهه تنهنجو ميلو، جي بڪاري، جاٺان، ٻلڙي وڙو، پٺاڻو، اٽڪڻو، مريو. بنا ڊگها جوکيا ڇا پيو ڪرين؟ پسٽل پسٽل آ. نالا بدلجي ويا، هن جو نالو ٿي ويو پسٽل سڦيرو. پر وڏو چئي ٿو پسٽل جو اهڙو زور. جي سيد جي، هي سيد وڏو پيارو ماڻهو آ، قرب وارو ماڻهو آ سيد. واه سائين بادشاهه واه، اهي آهن قرب وارا سيد، جي 200 روپيا مون کي الاسمينٽ تي انعام ڏني مرشيد، ان جون وڏيون وڏيون مهربانيون قرب. جي سائين جي. جا غلام حسين پٺاڻا ڪنهن کي هٿ ڪونه ٿو ڏي. هوشيار جوکيا جوکيا هڻيس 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 خبر پئي جدائي ڇا آهي. هڻيس هڻيس ته مري پئي. مري ويو ادا. ادا ڪوئو مري ويو. ادا لڏو مري ويو. ادا لڏو مري ويو. ادا لڏو مري ويو. هوشيار ٿي سائين ارمان شاهه، هوشيار غلام نبي. ادا منهنجو لڏو مري ويو. ادا منهنجو لڏو ڪرتا. ابا انعام ڏيو جوکي کي، جوکي کي انعام ڏيو، مل ڪهڙي مارايو آ. ابا پويان ٿيو پٽ، پويان ٿيو، اڳيان ڪيڏا پيا اچو، پويان ٿيو، ملا کڙو نه ڦٽايو، پويان ٿيو. دوستو Hello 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 very good. Hello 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 hello. Hello دوستو سائين تمام بهترين پهلوان اسان پنهنجي جاء تي سنڌ پنجاب بلوچستان وڙهيا ويٺا آهيون. دوستن سان منهنجي اپيل ته اسان تي انعام اوهين ضروري سو سو ڪري 200-300 رکو، پوء سيد ماري يا آئون ماريان، اهو هوتن شاهه جو ميلو آهي ته 100-2 ڪري سيد تي اسان تي بل رکندا هئا. سيد جي عزت ڇا سيد پري کان آيو آهي، جنهن سيد داد کي.